السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھرا، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ لاکھوں کروڑوں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر اور انہاں نی آل پر۔ سب توں پہلے ساریاں بھیناں بھراواں نا بہت بہت شکریہ، سو قیمتی ٹائم کڈی ساڑی ویڈیو تکنے ہو۔ اج اساں جلے آں جی، اک مہندی نا فنکشن ہے، او بھیناں بھراواں کی ویو کراساں، تے ہن اساں جساں اتھے، تے او سارا اساں بھیناں بھراواں کی دساں۔ تے اجے تک تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کرو تاکہ اچھنے آلے ولاگ تساں مس نہ کری سکو۔ تے ہن جلنے آں، ویو کرانے آں سارا مہندی نا، تے لیٹس گو۔ تکی سکنے جی شادی ہے، شادی پر اساں آئے آں تے مہندی نا فنکشن ہے۔ اے تکی سکنے شادی ہے، مہندی نا فنکشن ہے تے ساڑے نال موجود ہیں جی امان۔ امان ہسنے کیوں؟ کیسا فنکشن ہے اج؟ کیا پتہ جی۔ صحیح پتہ ہی کوئی نہیں فنکشن ہے، تکو جی انہاں نے گھر اساں آئے آں تے انہاں کی پتہ ہی کوئی نہیں جی باؤ۔ آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير۔ یا اللہ پاک ذات اپنے حبیب کے صدقے سے مظہر کلیم صاحب کے چھوٹے بھائی محمد کاشف کلیم کی شادی کے سلسلے میں یہ جو مائیاں کا انتظام کیا گیا ہے، یا اللہ اس میں خیر و عافیت والا معاملہ عطا فرما۔ یا اللہ اس میں خیر و برکت عطا فرما۔ یا اللہ یہ خوشیاں ہر کسی کو نصیب فرما۔ اس خوشی کو اچھے طریقے سے ان کو سر انجام کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہماری دعاؤں کو اپنی بارگاہ میں قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. رحمة. آمین۔ اج نی ویڈیو اساں اتھے اینڈ کرنے جی۔ امید کرنے اج نا ولاگ بھیناں بھراواں کی پسند آئی سی۔ انشاءاللہ ایک نیا ولاگ کنی تے نئی جگہ نی حاضر ہوساں۔ اپنے بھرو کی دیو اجازت۔ اوکے، خدا حافظ۔